و اے واہگ و تمنائی ہم ببی کہ اگر منی مال و دولت فرض کن اینکہ میلیارد اں، دگہ 10 میلیارد دگہ بر بی بزاں چی بی؟ 10 کارخانہ منی پیسری ہستاں، دگہ یکی اگہ من بجناں چی پروا؟ فرمائے کہ ہمے حالت تہا اے مال دیگ پہ اجرا، پہ درجہ یا فضیلت و فضل گیشتر و بہترین، اجری مسترین۔ تو صدقہ دات، صحیح و سلامت تے، بخیلیت ترست، و مال و دولت گیش بوگے واہگ و تمنا ات ہست، اے مال صدقہ پہ اجر سک مزن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قربان۔ دیما بچار۔ ولا تمهل، ولا تمهل حتى إذا بلغت الحلقوم قلت لفلان كذا ولفلان كذا وقد كان لفلان۔ مال ڈبتا و ایریں، نہ وارت و نہ دنت و نہ قربانی، نہ صدقہ خیرات، یا پہ نام نمود و عموماً مردم دیاں پہ ریا کہ آ دیگ ہم کاش کہ مبی بہتریں۔ ریا و نمائش دیگ بدلا دریگتے کہ انسان یک روپی، یک بوچے چست مکنت و یکے ار مدنت۔ یکے آئی چہ ہمے مالا گناہ کٹیت۔ صدقہ پیش دارگ و دیگ، خیرات صدقہ چہ فرضی بو یا غیر فرضی، پیش دارگ و دیگ پہ ای خاطری کہ مردمان سکین برسی، ای شر، ثواب، اشرا اجری مان۔ چیا کہ خیر سکین دیگ و ترغیب دیگ وت یک خیر عملی۔ بلے پیش دارگ کہ گوشے کہ فلانی، واہ، تئی تو گپے دگہ بابا۔ اے نہ۔ اے پیم نہ۔ گوشے اللہ رسول، ولا تمهل حتى إذا بلغت الحلقوم۔ اے انتظار مکن صدقہ واسطہ تا کہ ساہ بیت و گرڑوا مانگیش۔ بیت و گر اے جاگہ نا۔ ہمدا چک چیزے نہ درکے نہ ایر رو، تاکہ ساہ بیت و گرا مانگیشی تو ہمدا بوشتی، نوں تو گوشے کہ فلانی ء اینکہ بدے چہ اے مالا، فلانی ء اینکہ بدے، فلانی ء اینکہ بدے، نوں تی اے اینکہ اینکہ گوشگا را ہیچ فائدہ نہ۔